يار ويا، ڪيڏانهن ياريون ويون، ڪيڏانهن يار ويا، ڪيڏانهن ياريون ويون. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي، قادر پنهنجي قدرت سين، قائم آهي قديم، والي واحد وحده، رازق رب رحيم، سو ساراهه سچو ڌڻي، چئي حمد حڪيم، ڪري پاڻ ڪريم، جوڙون جوڙ جهان جون. جوڙي جوڙ جهان جي، جڏهن جوڙيائين، خاوند خاص خلق تي، محمد مڪائين، اناڪ مولا و انت محبوبي، ائين اتائين، لکي ڏنائين، ٻئي سرائون سيد چئي. السلام عليڪم دوستو بزم مهراڻ جي اسٽوڊيو مان اوهان جو هوسٽ صالح ٻٻر اوهان کي سلام پيش ڪري ٿو اميد آ ته خوش هوندا خير عافيت سان هوندا الله سائين اوهان سڀني کي دامي درمي ڪرمي سکني سدائين خوش ۽ آباد رکي دوستو اوهان هيستائين جيڪڏهن اسان جي چينل بزم مهراڻ کي سبسڪرائيب نه ڪيو آهي ته مهرباني ڪري ان کي سبسڪرائيب ڪيو لائيڪ ڪيو ڪمينٽ ڪيو شيئر ڪيو ته جيئن اسان جون تمام خوبصورت وڊيو تمام سٺا شاعر اديب جيڪي ترنم ۾ ٻڌائين ٿا جيڪي گنگنائي ٻڌائين ٿا جيڪي غزل ٻڌائين ٿا نظم ٻڌائين ٿا پنهنجي شاعري ٻڌائين ٿا شاعري ۽ موسيقي روح جي غذا آهي ۽ انهن کي اسان جي چينل جي توسط سان اوهان ايپريشيٽ ڪيو انهن جي همت افزائي ڪيو ۽ انهن کي پروموٽ ڪيو ته جيئن انهن جي جيڪو گلي ۾ سر لڪل آهي جيڪا ڏات آهي اها نکري پوي اڄ اهڙي اسان وٽ شخصيت جيڪا تمام خوبصورت شخصيت آهي ۽ جيڪو لڪل ٽيلنٽ آهي اهو ٽيلنٽ اوهان اڳيان ظاهر ڪنداسين اسان جي اڄ اسٽوڊيو ۾ موجود آهي مٽياري جي هڪڙي خوبصورت آواز رکندڙ شخصيت جيڪو بظاهر ته ڪو وڏو ماڻهو ناهي نه ڪوئي ڪي هن وٽ بنگلا گاڏيون يا ڪو وڏو آرٽسٽ يا وڏو ڪو فنڪار يا شاعر آهي پر هڪڙو مزدور ماڻهو ۽ پر هن جي جيڪو راڳ آهي ۽ گلي ۾ جيڪو سر آهي اهو انتهائي خوبصورت آهي پر اسان جي سنڌ جو الميو اهو آهي ته اسان وٽ ٽيلنٽ کي هميشه پوئتي ڌڪيو وڃي ٿو ۽ ٽيلنٽ کي ديوار سان لڳايو وڃي ٿو ۽ انهن ماڻهن کي پروموٽ ڪيو وڃي ٿو جن ماڻهن کي راڳ جي، شاعريء جي، سر جي، آلاپ جي، لئه جي، تال جي ڪا به خبر ناهي. اڄ اسان وٽ اهڙو ئي هڪڙي شخصيت موجود آهي اچو توهان جو انهن سان تعارف ڪرايون. اڄ اسان جي اسٽوڊيو ۾ موجود آهن محترم جناب استاد اڪن ميربر صاحب. السلام عليڪم استاد. وعليڪم السلام. استاد خوش آهيو طبيعت ٺيڪ آهي؟ الله جا ڪرم احسان. استاد ڇا ٻڌائيندو اڄ اسان کي توهان؟ سائين توهان کي ڀيروي سر مان درويش سائين قبلا احمد شاهه جو ٻول ٻڌايون ٿا. واه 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 سر ڀيروي ۽ شاعري سائين احمد شاهه جي واه سائين واه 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 بسم الله. اکين ڪونه ڪمايو اکين ڪونه ڪمايو رت نه رنائون پلاڻيندي پرينء کي بيٺي ڏٺائون، انهن اکين آئون ڪهڙو ڪجل پايان. ڪيڏانهن يار ويا، ڪيڏانهن ياريون ويون، ڪيڏانهن يار ويا، ڪيڏانهن ياريون ويون، اهي دوست ويا، دلداريون ويون، ڪيڏانهن يار ويا، ڪيڏانهن ياريون ويون، ڪيڏانهن يار ويا، ڪيڏانهن ياريون ويون، اهي دوست ويا، دلداريون ويون، ڪيڏانهن يار ويا. کپي مشڪ وئي باقي ٿوم بچي تنهنجي منهنجي ياري هلي نه سگهي کپي مشڪ وئي باقي ٿوم بچي تنهنجي منهنجي ياري هلي نه سگهي جيڪا سياڻن ڪئي سا ڳالهه سچي جيڪا سياڻن ڪئي سا ڳالهه سچي اهي قرب ويا قربداريون ويون ڪيڏانهن يار ويا ڪيڏانهن ياريون ويون ڪيڏانهن يار ويا. ڪيڏانهن ياريون ويون، اهي دوست ويا، دلداريون ويون، ڪيڏانهن يار ويا. ڏاڍا شوق هئا ۽ شڪار هئا، ڏاڍا هار هئا ۽ سينگار هئا. ڏاڍا شوق هئا ۽ شڪار هئا، ڏاڍا هار هئا ۽ سينگار هئا. ميلا متل هئا، گڏ يار هئا، ميلا متل هئا، گڏ يار هئا. اهي ٿڙ ويا، اهي ٽاريون ويون، ڪيڏانهن يار ويا، ڪيڏانهن ياريون ويون، ڪيڏانهن يار ويا، ڪيڏانهن ياريون ويون، اهي دوست ويا، دلداريون ويون، ڪيڏانهن يار ويا. اچي عمر احمد شاهه پوري ٿي، اچن وارن ۾ اڌوري ٿي. اچي عمر احمد شاهه پوري ٿي، اچن وارن ۾ اڌوري ٿي. جڏو جسم ٿيو تياريون ويون، جڏو جسم ٿيو تياريون ويون، ڪيڏانهن ڪوهڪ دوست ويا، دلداريون ويون، ڪيڏانهن يار ويا، ڪيڏانهن ياريون ويون، ڪيڏانهن يار ويا، ڪيڏانهن ياريون ويون، اهي دوست ويا، دلداريون ويون، ڪيڏانهن يار ويا. واه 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 تمام. هاڻ اسان کي ڇا ٿا ٻڌايو؟ هاڻ توهان کي ٻڌائينداسون لطيف سرڪار جي وائي آهي. آهاهاهاها مرشد لطيف جي وائي جي جي واه سائين. سائين واه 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 بسم الله بسم الله بسم الله بسم الله. هلو هلو ڪوريي هاء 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 هاء. هلو هلو ڪوريي نازڪ دليلي ڳنڍين سارو ڏينهن ڇنڻ مور نه سکيا جادو لائي وم جي ۾ جادو لائي وم جي ۾ اديون ڀينر اديون ڀينر اڄ وو يار جادو لائي وم جي ۾ جادو لائي وم جي ۾. واه واه واه. اڀريو ڏينهن ڏکن جو اڀريو ڏينهن ڏکن جو سورن سندو سج وو يار جادو لائي وم جي ۾ جادو لائي وم جي ۾ اديون ڀينر اڄ وو يار جادو لائي وم جي ۾. اوکا پنڌ پهاڙ اوکا پنڌ پهاڙ ڏونگر ڏورڻ آيڙ يار جادو لائي وم جي ۾ جادو لائي وم جي ۾. اديون شاهه لطيف چي لالو لال لطيف چي تاني ني زما تاني ني زما تاني ني زما پاني ني زبا پاني ني زبا پاني ني زبا رگي ما ما داري ازا ما پا ما پا پا ساري رنگ ما ساري دا ساري دا اديون شاهه لطيف چي بٽ جو گهوٽ لطيف چي مرشد ڪامل ڪرڻ يار جادو لائي وم جي ۾ جادو لائي وم جي واه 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 واه.